ബിസ്മില്ലാഹിർ-റഹ്മാനിർ-റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാത്തു വസ്സലാമു അലാ അഷ്റഫിൽ മഖ്ലൂഖീൻ വഅലാ ആലിഹി വസ്വഹ്ബിഹി അജ്മഈൻ. അമ്മാ ബഅദ്. പ്രിയമുള്ളവരെ, അഷ്റഫാ മജ്ലിസിൻ്റെ ഇന്നത്തെ നമ്മുടെ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഫാത്തിഹ ഓതി അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറൊക്കെ ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് പറ്റുമെങ്കിൽ ഹദീസിൻ്റെ ക്ലാസ്സുകളും ബാക്കിയുള്ള എന്തെങ്കിലും ജീവിതത്തിൽ ആവശ്യമായ ദിക്റുകളൊക്കെ പറഞ്ഞുകൊണ്ട് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും വേണ്ടിയും നമുക്ക് ദുആ ചെയ്യണം. നിങ്ങളൊക്കെ ആത്മാർത്ഥമായി ആമീൻ പറയണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്നവരിൽ നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ഇൻഷാ അല്ലാഹ് പലപ്പോഴും പല ദിവസങ്ങളിലായി വാട്സപ്പിലും അല്ലാതെയും യൂട്യൂബിലൊക്കെ പല സോഷ്യൽ മീഡിയ പ്ലാറ്റ്ഫോമുകളിൽ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും കൂടി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളൊന്ന് ഫാത്തിഹയുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അസ്മാഉൽ ബദറിൻ്റെയും ക്ലാസ്സുകളുടെയും ഒരുപാട് മജ്ലിസിൻ്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ഒരുമിച്ച് തന്നെ സ്ക്രീനിൽ നോക്കി ചൊല്ലാൻ വേണ്ടിയും ഓതാൻ വേണ്ടിയും ശ്രമിക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് അമലുകൾ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. إلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز، وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز، وإلى حضرة السيد علي الحضرمي البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد محمد البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد أبي بكر البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد محمد البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد إبراهيم البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد حامد البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرة السيد عبد القادر البعلوي قدس الله سره العزيز، وإلى حضرات السيد محمد البخاري قدس الله سره العزيز، ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العلي العظيم. صدق بلى رسول النبي الكريم. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله
يا عليم يا الله، يا قابض يا الله، يا باسط يا الله، يا خافض يا الله، يا رافع يا الله، يا معز يا الله، يا مذل يا الله، يا سميع يا الله، يا بصير يا الله، يا حكم يا الله، يا عدل يا الله، يا لطيف يا الله، يا خبير يا الله، يا حليم يا الله، يا عظيم يا الله، يا غفور يا الله، يا شكور يا الله، يا علي يا الله، يا كبير يا الله، يا حفيظ يا الله، يا مقيت يا الله، يا حسيب يا الله، يا جليل يا الله، يا كريم يا الله، يا رقيب يا الله، يا مجيب يا الله، يا واسع يا الله، يا حكيم يا الله، يا ودود يا الله، يا مجيد يا الله، يا باعث يا الله، يا شهيد يا الله، يا حق يا الله، يا وكيل يا الله، يا قوي يا الله، يا متين يا الله، يا ولي يا الله، يا حميد يا الله، يا محصي يا الله، يا مبدع يا الله، يا معيد يا الله، يا محيي يا الله، يا مميت يا الله، يا حي يا الله، يا قيوم يا الله، يا واجد يا الله، يا ماجد يا الله، يا واحد يا الله، يا أحد يا الله، يا صمد يا الله، يا قادر يا الله، يا مقتدر يا الله، يا مقدم يا الله، يا مؤخر يا الله، يا أول يا الله، يا آخر يا الله، يا ظاهر يا الله، يا باطن يا الله، يا والي يا الله، يا متعالي يا الله، يا بر يا الله، يا تواب يا الله، يا منتقم يا الله، يا غفور يا الله، يا رعوف يا الله، يا مالك الملك يا الله، يا ذا الجلال والإكرام يا الله، يا مقسط يا الله، يا جامع يا الله، يا غني يا الله، يا مغني يا الله، يا مانع يا الله، يا ضار يا الله، يا نافع يا الله، يا نور يا الله، يا هادي يا الله، يا بديع يا الله، يا باقي يا الله، يا وارث يا الله، يا رشيد يا الله، يا صبور يا الله، الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയ അസ്മാഉൽ ഹുസ്ന സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതുകൊണ്ട് നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും അള്ളാഹു വിജയിപ്പിച്ചു തരുമാറാകട്ടെ. അവസാനം ആഖിബത്ത് നന്നായി മരിക്കുന്നവരിൽ അള്ളാഹു നമ്മയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم.
اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا أخنس رضي الله عنه وبسيدنا أرقم رضي الله عنه وبسيدنا أنسة رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبست رضي الله عنه وبسيدنا براء رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا الحارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه
وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا الربيع رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا صبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبت رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سليط رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا سهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا سويفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه
وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائذ رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عصيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا غنام رضي الله عنه وبسيدنا الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه
وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا المقداد رضي الله عنه وبسيدنا مصطح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجذر رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المحرر رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا النضر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا النعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستعو صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه سيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي صبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الحيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياه رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه
وبسيدنا أبي الأعور رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سليط رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبحجته ولا ما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون إن شاء الله അസ്മാഉൽ ബദർ നമ്മൾ പൂർണ്ണമായും ചൊല്ലി പൂർത്തിയാക്കി. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബദരീങ്ങളുടെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകൾ വെച്ച് വന്നവരുണ്ടോ എല്ലാ ഹലാലായ മുറാദും ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു റാഹത്താക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവിധ അസുഖത്തിൽ നിന്നും പ്രയാസത്തിൽ നിന്നും ബുദ്ധിമുട്ടിൽ നിന്നും ദുൽമിൽ നിന്നും അള്ളാഹു നമ്മെയും നമ്മുടെ കുടുംബത്തെയും നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും അള്ളാഹു കാത്ത് രക്ഷിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. സ്വലാത്തുൽ കമാലിയ പല ആളുകളും സ്വലാത്ത് കേട്ടവരാണ്, നിത്യമായി ചൊല്ലുന്ന ആളുകളുമാണ്. ഈ സ്വലാത്ത് നിസ്കാരത്തിന് ശേഷം 10 പ്രാവശ്യം പതിവാക്കി വന്നിരുന്ന മഹാന്മാർ ഉണ്ടായിരുന്നു. അപ്പം പല മഹാന്മാരായ ആളുകളും എല്ലാ നിസ്കാരത്തിന് ശേഷം 10 പ്രാവശ്യം ഈ സ്വലാത്ത് ചൊല്ലുമായിരുന്നു. എന്താണ് കാരണം എന്ന് പറയുമ്പോൾ മഹാന്മാർ പറയുന്നുണ്ട്, 1,00,000 സ്വലാത്തിൻ്റെ സ്ഥാനത്ത് നിൽക്കുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ എന്നറിയപ്പെടുന്ന സ്വലാത്ത്. ഇത് ബുദ്ധി വർദ്ധിക്കാൻ വേണ്ടി, മറവി ഇല്ലാതിരിക്കാൻ, എല്ലാ കാര്യവും മറന്നുപോവാം, അങ്ങനെയുള്ള ആളുകൾക്ക് ഇശാ മഗ്‌രിബിൻ്റെ ഇടയിൽ ഈ സ്വലാത്ത് പതിവാക്കിയാൽ മതിയെന്നും ഫലം ഉറപ്പായിരിക്കുമെന്നും ബഹുമാനപ്പെട്ട ഷെയ്ഖ് അലിയു ശബ്റ മുല്ലസി റളിയല്ലാഹു അൻഹു പറയുന്നുണ്ട്. അപ്പോൾ ഓർമ്മശക്തി കുറവുള്ള ആളുകൾ ഇശാ മഗ്‌രിബിൻ്റെ ഇടയിലും അതല്ല നിത്യമായി ചെയ്യാൻ സാധിക്കുന്ന ആളുകൾ എല്ലാ നിസ്കാരത്തിന് ശേഷം ഒരു 10 പ്രാവശ്യം ചെറിയ സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലിയാൽ, അത് ഞാൻ പറഞ്ഞു തരാം ഏതാണ് സ്വലാത്ത് എന്നുള്ളത്. ചൊല്ലിയാൽ അത് ഒരു സ്വലാത്ത് 1,00,000 സ്വലാത്തിൻ്റെ സ്ഥാനത്ത് നിൽക്കുമെന്ന് മഹാന്മാർ പറയുന്ന സ്വലാത്താണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി അദദ കമാലില്ലാഹി വകമാ യലീഖു ബികമാലിഹി. ഇത്രയേ ഉള്ളൂ. ഈ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ വേണ്ടി ശ്രമിക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ഹംദൻ യുവാഫി നിഅമഹു യുകാഫി മദീദഹു. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. സർവശക്തനായ റബ്ബേ, മലിക്കുൽ ജബ്ബാറായ നാഥ, ഗഫൂർ റഹീമായ റബ്ബേ,
നമ്മുടെ സർവ്വ പാവങ്ങളും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, നിന്റെ ഇസ്മ, നിന്റെ ഇഷ്ടപ്പെട്ട ദാസന്മാരുടെ നാമങ്ങൾ ഉരുവിട്ട ഈ മഹത്തമായ വേദിയിൽ സർവശക്തനായ റബ്ബെ, നമ്മുടെ എല്ലാ സർവ്വ പാവങ്ങളും നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. നമ്മളുമായി ബന്ധപ്പെടുന്നവർ, നമ്മളെ ദുആ ചെയ്യാൻ വസിയത്ത് ചെയ്തവർ, നമ്മളെ മാതാപിതാക്കൾ, നമ്മളെ കുടുംബങ്ങൾ, അതുപോലെ തന്നെ ഈ സദസ്സിൽ പങ്കെടുത്തവർ, ഇവരെല്ലാവരുടെയും പാവങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, സർവശക്തനായ റബ്ബെ, ഈ അങ്ങോട്ട് ദോഷം ചെയ്യുന്ന ഒരവസ്ഥ നമ്മൾക്ക് ആർക്കും നൽകല്ലേ റഹ്മാനെ. അങ്ങനെയുള്ളൊരു മനസ്സ് നമുക്ക് നൽകല്ലേ റഹ്മാനെ. നിന്നെ അനുസരിച്ച് എനിക്ക് പൊരുത്തപ്പെട്ട രീതിയിലുള്ള ഒരു ജീവിതം നയിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്കും നമ്മളെ ബന്ധപ്പെട്ടവർക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, സർവശക്തനായ റബ്ബെ, പലരും ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടവരുണ്ട്. പല കാര്യങ്ങൾ കൊണ്ടും, സാമ്പത്തികവും ശാരീരികവും മാനസികവുമായ പല പ്രശ്നങ്ങൾ കൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. സർവശക്തനായ റബ്ബെ, മലിക്കുൽ ജബ്ബാറായ നാഥ, ഗഫൂർ റഹീമായ റബ്ബെ, നീ എല്ലാവരുടെയും ഹലാലായ സർവ്വ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഒരു മുറാദും സ്വീകരിക്കാതൊരവസ്ഥ നീ എത്തിക്കല്ലേ റഹ്മാനെ. സാമ്പത്തികമായ പ്രശ്നങ്ങൾ ആർക്കെല്ലാം ഉള്ളത്, അവർ സാമ്പത്തികമായിട്ട് എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവർ, ദാരിദ്ര്യം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, അങ്ങനെയുള്ള സാമ്പത്തികമായി വിഷമിക്കുന്നവർ, അള്ളാഹുവേ, നിന്റെ അതിവിശാലമായ ഖജനാവിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. നീ എല്ലാ കടവും വിഷമവും പ്രയാസവും നീ തീർത്തേറണേ റഹ്മാനെ. അതേപോലെ തന്നെ കരുണാനിധിയായ റബ്ബെ, രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹുവേ, എന്ത് രോഗമാണെന്ന് നിനക്കറിയാം റബ്ബെ. നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. നീ പൂർണ്ണ ശിഫ നൽകണേ റബ്ബെ. ആജിലായ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അവർക്ക് എന്ത് അവയവത്തിലാണോ പ്രയാസം, ഏത് രീതിയിലാണോ പ്രയാസം, അവരുടെ അവയവത്തിൻ്റെ ഏതെങ്കിലും ഒരു പോരായ്മ ഉണ്ടെങ്കിൽ അവർക്ക് നീ ആരോഗ്യം തിരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. കാലിനും കൈക്കും, അതുപോലെ തന്നെ കണ്ണിനും, അതുപോലെ തന്നെ കേൾവിക്കും പല പ്രയാസങ്ങളും അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. മാനസികമായി പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. ഹാർട്ട് അറ്റാക്കും, അതുപോലെ തന്നെ ഷുഗർ, പ്രഷർ എന്ന് വേണ്ട പല പ്രയാസങ്ങളും അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവേ, കരുണാനിധിയായ റബ്ബെ, മലിക്കുൽ ജബ്ബാറായ റബ്ബെ, ഹഫീലായ റബ്ബെ, ഷാഫിയായ റബ്ബെ, നീ പൂർണ്ണ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. നീ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, നമ്മളെ മക്കളെ നീ നന്നാക്കണേ റഹ്മാനെ. അവർക്ക് നാഫിയായ ഇൽമിനെ നൽകണേ റഹ്മാനെ. ഉഹ്റവിയായ പണ്ഡിതന്മാരാക്കി തീർക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, അപകടങ്ങളെ തൊട്ടും അപകട മരണങ്ങളെ തൊട്ടും നമ്മളെ ബന്ധപ്പെട്ടവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് നമ്മളെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. മരിക്കുന്ന സമയം സംജാതമായാൽ നല്ല സ്ഥലം, നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്ത് എനിക്ക് ഇഷ്ടപ്പെട്ട ഒരു ഇബാദത്തോടുകൂടി നിനക്ക് ഷഹാദ് ചൊല്ലിയിട്ട് നീ പൊരുത്തപ്പെട്ട രീതിയിലുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ റഹ്മാനെ. അതുപോലെ ഗൾഫിലുള്ള പലരും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞു. അവരുടെ ജോലിയിൽ നീ ബർക്കത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. അവർ ജോലി ഇല്ലാത്തവർക്ക് നല്ല അനുകൂലമായ, അവർക്ക് സൗകര്യമുള്ള, എളുപ്പമുള്ള ജോലി നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ആ ജോലിയിൽ നീ ബർക്കത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. ജോലി ഇല്ലാത്തവർക്ക് ജോലി നൽകണേ റഹ്മാനെ. ജോലിയുള്ളവർക്ക് നല്ല പ്രതിഫലം നൽകുന്ന ഒരവസ്ഥ എത്തിക്കണേ റഹ്മാനെ. സന്താനങ്ങളില്ലാത്തവർക്ക് സാലിയായ സന്താനങ്ങളെ നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അതുപോലെ തന്നെ കല്യാണം കഴിയാത്ത പുരുഷന്മാരും സ്ത്രീകളും പ്രായമായിട്ടും വളരെ ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവേ, അവർക്ക് യോജിച്ച ഇണയെ നൽകണേ റഹ്മാനെ. യോജിച്ച നല്ല സന്തോഷകരമായ ഒരു ജീവിതം അവർക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഒന്നിച്ച് ജീവിക്കാൻ പറ്റിയ ഭാര്യ ഭർത്താക്കന്മാരെ അവർക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, സർവശക്തനായ റബ്ബെ, നാഫിയായ ഇൽമ് നമ്മളെ മക്കൾക്കും വേണ്ടപ്പെട്ടവർക്കും നൽകണേ റബ്ബെ. ഇപ്പോഴുള്ള ഈ കാലത്തുണ്ടാവുന്ന എല്ലാ നിരീശ്വരവാദം, അതുപോലെ തന്നെ മുർത്തദ്ദാവുന്നതും അപമുർത്തദിയാവുന്നതും പല ചിന്താഗതിയുമുള്ള ഒരു കാലമാണ്. എപ്പോഴും ഈമാനെ കാത്തു സൂക്ഷിക്കേണ്ട ഒരവസ്ഥയാണ്. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു വന്ന് ഓരോ നിമിഷവും ഈമാൻ ഇബ്ലീസ് തിരിച്ചു കൊണ്ടുപോകുന്ന ഒരവസ്ഥയാണ്. അള്ളാഹുവേ, നമ്മൾ ഈമാനെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. കരുണാനിധിയായ റബ്ബെ, ദയാലുവായ റബ്ബെ, നമ്മൾ ഈമാന്റെ കാര്യത്തിൽ നമുക്കൊരു കാവലാകണേ റഹ്മാനെ. നമ്മളെ മക്കൾ, നമ്മളെ വേണ്ടപ്പെട്ടവർ, നമ്മളെ കുടുംബങ്ങൾ എല്ലാവരും മുസ്ലിമായി ജീവിച്ച്, മുസ്ലിമായി ജനിച്ചവരാണ്. ഇനി മുസ്ലിമായി ജീവിച്ച് മുസ്ലിമായി മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റബ്ബെ. അള്ളാഹുവേ, നമ്മളെ ഭാര്യ, മക്കൾ, സന്താനങ്ങൾ, നമ്മളെ കുടുംബങ്ങൾ പല
പ്രതിസന്ധിയും അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. സാമ്പത്തികവും ശാരീരികവും മാനസികവുമായി പല പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവർ. അള്ളാഹുവേ, അവരുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ. അവർക്ക് എന്താണോ ബുദ്ധിമുട്ട്, ആ ബുദ്ധിമുട്ടുകൾ നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, അവരുടെ ജോലിയിൽ ബർക്കത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. അവർ ആരോഗ്യത്തിൽ ബർക്കത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. എന്നും നല്ല നിലക്കുള്ള ഒരു ജീവിതം അവർക്കും നമുക്കും നമ്മളെ വേണ്ടപ്പെട്ടവർക്കും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അതുപോലെ റഹ്മാനാ റബ്ബേ, വിദേശത്ത് നിന്ന് ജോലി ചെയ്യുന്നവരും കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട്. തീരെ കച്ചവടത്തിൽ ബർക്കത്തില്ല എന്ന് പറഞ്ഞിട്ട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞു. അവരെ ബിസിനസ്സിൽ നീ ബർക്കത്ത് ചെയ്യണേ റബ്ബേ. നമ്മുടെ നാട്ടിൽ നമ്മളെ ബന്ധപ്പെട്ടവരും പലരും ജോലിയിൽ ഏർപ്പെട്ട് ഒന്നുമല്ലാത്തൊരവസ്ഥയിലേക്ക് എത്തുന്ന ഒരു ബുദ്ധിമുട്ടായി പോകുന്ന ഒരു പ്രയാസപ്പെടുന്ന ഒരു അവസ്ഥയുണ്ട്. അള്ളാഹുവേ, നീ അവർക്ക് ബർക്കത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. കടം പൂർണ്ണമായിട്ട് തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ എല്ലാ ജോലിയിലും നീ ബർക്കത്തും അതേപോലെ തന്നെ സിഹ്യത്തും ആഫിയത്തും നീ നൽകണേ റഹ്മാനെ. റഹ്മാനുർ റഹീമായ റബ്ബേ, കരുണാനിധിയായ റബ്ബേ, മക്കൾ എഴുതിട്ടുന്ന അവസ്ഥ പല നിലക്കും പല രീതിയിലുമുള്ള ചുറ്റുപാടനുസരിച്ച് സാഹചര്യം അനുസരിച്ച് എഴുതിട്ടുന്ന മക്കളെ നീ കാത്തുകൊള്ളണേ റഹ്മാനെ. പെമ്മക്കളായാലും മാമക്കളായാലും അവരുടെ ജീവിതവും അവരുടെ കാര്യങ്ങളും ഈ ചുറ്റുപാടനുസരിച്ച് നീങ്ങിപ്പോകുന്നൊരവസ്ഥയുണ്ട്. അള്ളാഹുവേ, അവരുടെ കാത്തുകൊള്ളണേ റഹ്മാനെ. അവർ ഈമാൻ കാത്തുകൊള്ളണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, സർവശക്തനായ റബ്ബേ, ഈ റജബ് മാസം പൂർണ്ണമായിട്ടും നിനക്ക് ഇഷ്ടപ്പെട്ട രീതിയിൽ ഇബാദത്ത് എടുക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ശഅബാനും പരമാവധി നമുക്ക് നിനക്ക് ഇഷ്ടപ്പെട്ട രീതിയിൽ ഉപയോഗപ്പെടുത്താനുള്ള തൗഫീഖ് താ റബ്ബേ. അതുപോലെ റമദാൻ മാസം നമുക്ക് എല്ലാവർക്കും എത്തിക്കുകയും ആ റമദാൻ മാസം സ്വർഗം സമ്പാദിച്ചൊരു കൂട്ടത്തിൽ, അതേപോലെ ദോഷം പുറത്തവരുടെ കൂട്ടത്തിൽ നിനക്ക് ഇബാദത്ത് എടുത്തിട്ട് ആ സ്വർഗം നമുക്ക് നേടാനുള്ള മഹാഭാഗ്യം തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, റമദാൻ മാസം പൂർണ്ണമായിട്ടും ഉപയോഗപ്പെടുത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ലൈലത്തുൽ ഖദ്റും അതുപോലത്തെ എല്ലാ സമയവും എനിക്ക് ഇഷ്ടപ്പെട്ട രീതിയിലുള്ള ചെലവഴിക്കാനുള്ള നമുക്ക് തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, സർവശക്തനായ റബ്ബേ, വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ റഹ്മാനെ. കടമുള്ളവരെ കടം വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വാഹനമില്ലാത്തവർക്ക് വാഹനം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും അനുഭവിക്കുന്ന പ്രായമുള്ള മാതാപിതാക്കളുണ്ട്. അള്ളാഹു, അവർക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അവരുടെ ജീവിതത്തിൽ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന നമ്മളെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ റഹ്മാനെ. മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾക്ക് അവരുടെ ഖബർ നീ സ്വർഗത്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ ദോഷങ്ങൾ സർവ്വവും നീ പുറത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാക്കണേ റഹ്മാനെ. മരിക്കുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്നുള്ള കലിമത്ത് തൗഹീദോടുകൂടി വിട പറയാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഖബറുള്ള ജീവിതം, ഒറ്റപ്പെട്ട ഒരു ജീവിതം, അതിലേക്ക് നിന്റെ ചെറിയൊരു അമലാണെങ്കിലും സർവശക്തനായ റബ്ബേ, നിന്റെ ദയ, നിന്റെ സഹായം ഞങ്ങൾക്കുണ്ടാകണേ റഹ്മാനെ. നിന്റെ സഹായം ഉണ്ടാകണേ റഹ്മാനെ. ഖബറിൽ നിങ്ങളുടെ ബഹുമാനപ്പെട്ട നബി സല്ലല്ലാഹു അലൈഹി ഞങ്ങളുടെ വെളിച്ചം, സ്വപ്രകാശം ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. ഹിസാബില്ലാതെ സ്വർഗത്തിൽ കയറുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നമ്മളെ ബന്ധപ്പെട്ടവരെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. കിതാബ് വിലങ്കയിൽ നൽകുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നമ്മൾ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അതിവേഗം സിറാത്ത് കടക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നമ്മളെ ബന്ധപ്പെട്ടവരെയും ദുആ ചെയ്യാൻ വസിയത്ത് ചെയ്തവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. നിന്റെ മഹത്തായ സ്വർഗം നിന്റെ ഇഷ്ടപ്പെട്ട ദാസന്മാർക്ക് നൽകാൻ വേണ്ടി തയ്യാറാക്കിയ സ്വർഗത്തിൽ ഒരിടം ഞങ്ങൾക്കും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ഈ മഹത്തായ അസ്മാഉൽ ഹുസ്നയ്ക്ക് ശേഷമുള്ള ബദ്രിയത്തിന് ശേഷമുള്ള റജബ് മാസം വെള്ളിയാഴ്ചയുള്ള ഈ ദുആ നീ തള്ളല്ലേ റബ്ബേ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസന വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു തആല വസല്ലം അലാ ഖൈറിൽ സയ്യിദിനാ മുഹമ്മദ് آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.